بنجاہی ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ نیمگ ءَ تیل ءِ نیاد ءَ کم کنگ ءِ جار جنگ بوتگ۔ تیل ءِ نیاد ءَ دیم 15 روچ ءِ واستہ پٹرول نیاد ٹہینگ بوتگ انت۔ پٹرول ءِ نیاد ءَ 8 کلدار ءُ ڈیزل ءِ نیاد ءَ 5 کلدار کم کنگ ءِ جار جنگ بوتگ۔ 15 روچ ءَ پیسر ڈیزل ءِ نیاد ءَ 30 کلدار کم کنگ ءِ جار جنگ بوتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال ءَ گوشتگ، بی اے پی شنگ این پی پی ءَ ہوار بوگ ءِ واستہ شور ءُ سلاہ کنگ ءَ انت۔ بلوچستان عوامی پارٹی وتی جند ءِ مردماں تاوان داتگ، پارٹی مرکزی کارگس بند بوتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ سرکردیں مردماں پارٹی یلہ داتگ ءُ پیپلز پارٹی ءَ ہوار بوتگ انت۔ پیسریگیں مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون یوسف رضا گیلانی ءَ گوشتگ، پیپلز پارٹی کسی ءِ مائنس کنگ ءِ حق نہ انت۔ گوستگیں مذاکرات ءَ ما تحریک انصاف ءَ گوشتگ، شما اسمبلی پروشتگ انت ءُ مزنیں ردی یے کتگ۔ 14 مئی ءَ گچین کاری کنائینگ ءِ ضد ہم مزنیں ردی یے۔ مسلم لیگ نون ءِ راہشون محسن شاہنواز رانجھا ءَ گوشتگ، عمران خان ءَ ملک ءِ سیاست تباہ کتگ، ادارہانی سرا ارش کنگ عمران خان ءِ کوہنیں کارے۔ عمران خان ءَ ملک مان داشتگ، ایشی ءَ ابید آئی ءَ اجتماعی ریلیف رسگ ءَ انت۔ پنجاب ءِ شہر کوٹ ادو ءَ لوگ ءِ تہا تراک ءِ سبب ءَ پنچ مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ ویل ءَ کمکی چست ءُ ایر بندات کنگ بوتگ انت۔ بیران ءُ ٹپی بوتگیں مردم اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، پی ڈی ایم ءُ پی ٹی I وتی ذاتی نپانی ہاترا جنگ کنگ ءَ انت۔ سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ چاریں نیمگ ءَ نیزگاریں انت۔ آمیدگس ءَ مردم انصاف رسگ ءَ نہ انت۔ لس مہلوک ءِ واستہ علاج ءِ آسراتی نیست۔ درستیں تباہی ءُ بربادی ءِ ذمہ وار کئے انت؟ تیوگیں بلوچستان ءَ ہزارانی حساب ءَ چک ءُ زالبول وردنی کمی ءِ دیمپان انت۔ گوستگیں سال ءَ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ نوک ودی بؤکیں چکانی وزن کم نہ انت۔ وردنی کمی ءِ سبب ءَ جنین آدم ہوں کمی ءِ آماچ انت۔ قومی اسمبلی ءِ باسک محمد اسلم بھوتانی ءَ گوشتگ، گوادر انٹرنیشنل ایئرپورٹ دری مردمانی بھرتی ءِ بابت ءَ تفصیل دئیگ بہ بنت۔ گوادر ءِ مہلوک زہرشانی کنگ ءَ انت کہ سی پیک ءُ میگا منصوبہ مئے واستہ انت۔ گوادر ءِ مہلوک ءِ دلگرانی ءُ زہرشانی دور کنگ بہ بنت۔ گورنمنٹ گرلز ہائی اسکول شاہی تمپ ءِ پرائمری سیکشن تباہی ءِ سیمسر ءَ سر انت۔ ہائی اسکول ءِ پرائمری سیکشن ءِ ماڑی، چار کلاس روم پرشت ءُ پروش انت۔ اے سرکاری اسکول کساس 600 نودربر وانگ ءَ انت۔ کساس 40 سال بیت اسکول ءِ نوک کاری کنگ نہ بوتگ۔ بسیمہ ءِ یونین کونسل ساجد بنکی آسراتیاں زبہر انت۔ سال 2020 ءَ پرائمری اسکول ساجد سراب ءِ واستہ دو کمرہ منظور کنگ بوتگ۔ آہانی سرا کار ہم بندات بوتگ، بلے 4 سال گوزگ ءَ پد ناسرجم انت۔ ٹھیکیدار، کرپشن، رشوت مافیا ءُ محکمہ وانگ ءُ زانگ ءِ بے پرواہی ءِ سبب ءَ ساجد چک وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ زبہر انت۔ نصیر آباد ءِ مہلوک ءِ بنکی جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ جے یو آئی پاکستان ءِ نیمگ ءَ زہرشانی کیمپے جنگ بوتگ۔ زہرشانی کیمپ ءَ سیاسی ءُ چاگردی راہشوناں بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، نصیر آباد جیڑھانی آماچ انت، جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ ہچ وڑیں دلگوش دئیگ بوگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءَ گران نہادی ءِ سبب ءَ ہمک مردم پریشان ءُ تکانسر انت۔ گران نہادی ءَ مہلوک جنجالاں گوں دوچار کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ ما گران نہادی ءِ جنتر ءَ دروشگ بوگ ءَ انت۔ وردنی چیزانی نہاد ہمینچو گران بوتگ کہ ما دو وہد ءِ نان ءَ محتاج انت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں ترنگل ریچگ ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ کلات، خضدار، کوئٹہ، کولواہ ءُ دگہ بازیں دمگاں مزنیں کساسے ءَ ہور ءُ ترنگل بوتگ۔ کشاراں ہوار مہلوک ءِ گاڑی ءُ جاگہاں ہم تاوان رستگ۔